السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی کروں تے نال نال تہاکوں ݙسوں وی سہی کہ راجدھانی دے وچ کیا تھیندا پئے، کیا خبراں ہن۔ اڄ دیاں تازہ خبراں، حال حویلے، سارا حال تہاکوں ݙیواں۔ سفر وی کریندے ڄلوں، نال تہاکوں حال ہی ݙیندے ڄلوں۔ کیا خبراں ہن، کیا نویں تازی ہے۔ تہاکوں میں جیویں ݙسیا ہئی سویرے موسم دے حوالے نال، خبریں دے حوالے نال، پنجاب دے وچ سیلاب یا سرائیکی وسوں دے وچ سیلاب دے اتے پاکستان پیپلز پارٹی دے کجھ ترجمان وی تے بلاول بھٹو وی گفتگو کیتی ہے۔ پیپلز پارٹی دے رہنما ڳالھ کریندے پئے ہن کہ پنجاب دے وچ خاص طور تے سرائیکی وسوں دے وچ جیڑھا سیلاب ہے، اوندے وچ سیلاب زدگان دی فوری مدد دی ضرورت ہے۔ مسلم لیگ نون، خاص طور تے وزیر اعلیٰ پنجاب مریم نواز شریف صاحبہ دا خیال اے ہا کہ اے بے جا تنقید تھیندی پئی ہے، پنجاب کوں نشانہ بݨایا ویندا پئے۔ انہاں نے ایں ڳالھ کوں محسوس کریندے ہوئے تنقید شروع کر ݙتی ہے پاکستان پیپلز پارٹی دے اتے کہ جی اپݨا مشورے اپݨے کولوں رکھو۔ انہاں نے مشورہ ݙتا بے نظیر انکم سپورٹ پروگرام جیڑھا ہے، اوندا ڈیٹا استعمال کرو تے انہاں دی فوری مدد کرو سیلاب زدہ علاقے دے وچ، کیونکہ لوگوں کوں ظاہر ہے فوری طور تے ہر شے انہاں دی لڑھ ڳئی ہے، پاݨی انہاں دا ککھڑا نہیں رکھیا۔ لیکن محترمہ کوں اے ڳالھ درست نہیں لڳی۔ انہاں نے ول ہک ݙینہہ چھوڑ کے ݙوجھے ݙینہہ، تریجھے ݙینہہ روز تقاریر کر کر کے ایں مدعے کوں ہک ایشو بݨا ݙتے سندھ تے پنجاب دے درمیان۔ نہری دیاں ڳالھیں گھن آئن وچ۔ ول ایں معاملے دے اتے پاکستان پیپلز پارٹی نے شدید احتجاج کیتا۔ قومی اسمبلی دے اجلاس دے وچ، سینیٹ دے اجلاس دے وچ باقاعدہ واک آؤٹ کیتا تے آکھیا کہ مریم بی بی معافی منگن، کیونکہ انہاں نے جیڑھی گفتگو کیتی ہے، ہک معاملہ جیڑھا ہے سیٹل تھی چکا، نہریں دا مدعا ہک دفعہ ول گھن آئن تے خواہ مخواہ جیڑھا ہے نا ایکوں ایشو بݨیندے پئن۔ اڄ پاکستان پیپلز پارٹی دے سندھ دے صدر، اے سمجھو پیپلز پارٹی سندھ نے اڄ ہک تکڑا رد عمل ݙتے۔ پیپلز پارٹی سندھ دے صدر نثار کھوڑو اڄ بیان جاری کیتے تے آکھیے جو پیپلز پارٹی متنازعہ کینال منصوبے دے حوالے نال مریم نواز شریف صاحبہ دے جیڑھے اے ریمارکس ہن یا جیڑھا تبصرہ ہے، ایکوں سی سی آئی دے فیصلے دی خلاف ورزی تے آئینی فورم دی توہین قرار ݙیندی ہے۔ تے مسلم لیگ نون دے قائد میاں محمد نواز شریف توں مطالبہ کریندی ہے کہ او مریم نواز شریف صاحبہ دے انہاں بیانات دا نوٹس گھنن تے اپݨی پالیسی واضح کرن۔ سی سی آئی دا آئینی فورم متنازعہ کینال منصوبے کوں مسترد کر چکے تے اے منصوبہ دفن تھی چکے۔ سی سی آئی دا اے متفقہ فیصلہ ہے جو جݙاں تک تمام صوبے اتفاق نہ کریسن، اوں ویلے تک کوئی نہری منصوبہ نہ بݨایا ویسی تے سندھ کوں کہیں صورت وچ وی اے نہریں دا متنازعہ منصوبہ قبول کوئے نہیں۔ اساں کہیں صورت دے وچ وی نویاں نہراں بالکل نہ بݨاوݨ ݙیسوں۔ انہاں اے وی آکھیے جو مریم نواز کوں اپݨے صوبے دے اندر اپݨے دریاویں دے اتے اپݨے پاݨی نال ڈیم بݨاوݨ دا اگر شوق ہے تاں او اے شوق ضرور پورا کرن۔